ھەزرىتى ئەيسا مۇنداق بىر تەمسىلنى ئېيتىپ بەردى: بىلىپ قويۇڭلاركى، قوينىڭ قوتىنىغا ئىشىكتىن كىرمەي، تېمىغا يامىشىپ كىرگەن كىشى ئوغرى ۋە قاراقچىدۇر. ئىشىكتىن كىرىدىغان كىشى بولسا شۇ قويلارنىڭ قويچىسىدۇر. كۆزەتچى ئىشىكنى قويچىغا ئېچىپ بېرىدۇ. قويلار قويچىنىڭ ئاۋازىنى تونۇيدۇ. ئۇمۇ ئۆز قويلىرىنىڭ ئىسىملىرىنى چاقىرىپ، ئۇلارنى سىرتقا ئېلىپ چىقىدۇ. قويچى قويلىرىنىڭ ھەممىسىنى سىرتقا چىقىرىپ بولۇپ، ئۇلارنىڭ ئالدىدا ماڭىدۇ. قويلارمۇ ئۇنىڭ كەينىدىن ئەگىشىپ مېڭىشىدۇ. چۈنكى ئۇنىڭ ئاۋازىنى تونۇيدۇ. يات بىرىنىڭ كەينىدىن ماڭمايدۇ. ئەكسىچە، ئۇنىڭدىن قاچىدۇ. چۈنكى ياتلارنىڭ ئاۋازىنى تونۇمايدۇ. ئەتراپىدىكىلەر ھەزرىتى ئەيسانىڭ بۇ تەمسىلنى سۆزلەش ئارقىلىق ئۆزلىرىگە نېمە دېمەكچى بولغانلىقىنى چۈشەنمىدى. شۇڭا ھەزرىتى ئەيسا چۈشەندۈرۈپ مۇنداق دېدى: بىلىپ قويۇڭلاركى، قويلار كىرىدىغان ئىشىك ئۆزۈمدۇرمەن. مەندىن ئىلگىرى كەلگەنلەرنىڭ ھەممىسى ئوغرى ۋە قاراقچىدۇر. لېكىن قويلار ئۇلارغا بوي بەرمىدى. ئىشىك ئۆزۈمدۇرمەن. مەن ئارقىلىق كىرگىنى قۇتقۇزۇلىدۇ ھەم كىرىپ چىقىپ يۈرۈپ، ياپيېشىل ئوت-چۆپلەرنى تېپىپ يېيەلەيدۇ. ئوغرى بولسا ئوغرىلاش، ئۆلتۈرۈش ۋە بۇزۇش ئۈچۈنلا كېلىدۇ. مەن بولسام ئادەملەر ھاياتلىققا ئېرىشسۇن ۋە ئۇ ھاياتلىق مول بولسۇن دەپ كەلدىم. ياخشى قويچى ئۆزۈمدۇرمەن. ياخشى قويچىنىڭ قويلىرى ئۈچۈن جېنى پىدادۇر. مەدىكار ئۇنداق قىلمايدۇ. ئۇ قويلارنىڭ خوجايىنى ھەم قويچىسى بولمىغانلىقى ئۈچۈن، بۆرىنىڭ كەلگەنلىكىنى كۆرسە، قويلارنى تاشلاپ قاچىدۇ. شۇنىڭ بىلەن بۆرە قويلارنى تۇتۇۋېلىپ، تىرە-پىرەڭ قىلىۋېتىدۇ. مەدىكار نېمىشقا قاچىدۇ؟ چۈنكى ئۇ قويلارنىڭ ئىگىسى ئەمەس. شۇڭلاشقا ئۇلارغا كۆڭۈل بۆلمەيدۇ. ياخشى قويچى ئۆزۈمدۇرمەن. ئاتام مېنى ۋە مەن ئاتامنى، بىز بىر-بىرىمىزنى تونۇغىنىمىزدەك، مەن ئۆز قويلىرىمنى تونۇيمەن. ئۇلارمۇ مېنى تونۇيدۇ. قويلىرىم ئۈچۈن جېنىم پىدا. بۇ قوتاندىن بولمىغان باشقا قويلىرىممۇ بار. ئۇلارنىمۇ چاقىرىشىم كېرەك. ئۇلارمۇ ئاۋازىمنى ئاڭلايدۇ. ھەممە قويلار بىر پادا بولۇشۇپ، بىر قويچىغا ئەگىشىدۇ. ئاتام مېنى سۆيىدۇ، چۈنكى مەن ئۆزۈمنى قۇربان قىلغاندىن كېيىن، تىرىلىشىم ئۈچۈن جېنىمنى پىدا قىلىشنى خالايمەن. جېنىمنى ھېچكىم ئالالمايدۇ. مەن ئۇنى ئۆز ئىختىيارىم بىلەن پىدا قىلىمەن. مەن ئۇنى بېرىشكە ۋە قايتۇرۇۋېلىشقا ھوقۇقلۇق. ئاتام ماڭا شۇنداق قىلىشنى بۇيرۇغان. بۇ سۆزلەر تۈپەيلىدىن يەھۇدىيلار ئارىسىدا يەنە بۆلۈنۈش چىقتى. بىر مۇنچە كىشىلەر: «ئۇنىڭغا جىن تېگىپتۇ، ساراڭ بولۇپ قاپتۇ. نېمە ئۈچۈن ئۇنىڭ سۆزىگە قۇلاق سالغۇدەكمىز؟» دېيىشەتتى. يەنە بەزىلەر بولسا: «جىن تەگكەن ئادەمنىڭ سۆزلىرى ئۇنداق بولمايدۇ. جىن تەگكەن ئادەم قانداقمۇ قارىغۇلارنىڭ كۆزلىرىنى ئاچالىسۇن؟» دېيىشتى.